سنة 10 زلالماوي تحساسوا حسكا منبار ميتكم يهمو تايوتكم دما مس كريستوس او املاخ تصوير اللامو ابلع علي زلو حسابو ام مدر زلو هيكونن قلوسي معرف 3 كاب 2 كساب 3 زلالماوي الرأي حزنا كنبر كلنا هيوت مس علامة املاخنا نسمعو زعلم زيا غزياويتيا منغست املاح غنا زلالماويتيا ابت بحقي اقدس زخونه ነገር ማለት ፍቃዱን ዕላምኡን አተኩር ህይወትካ ክትመርሓ ከለኻ ንግዚያዊ ነገር ዲየ ዝነብር ዘለኹ ወይ ሳብት ዘለዓለማዊ ነገር የዘድህብ ዘለኹ ኢልካ ሕሰብ ጸሎት ጎይታይ ልበይ ኣብ ላዕሊ ከቐምጥን ዘለዓለማውነት እናሐሰብኩ ክነብርን ሓግዘኒ ንህይወተይ ምስቲ ዘለዓለማዊ ዕላማኻ ኣጋጥሞ አሜን